کسے سلامتی وا۔ لالا چون ئے؟ جوڑ ئے۔ لالا تو بنند، من کسے آپی کاراں۔ آپ میار، آپ من نوری۔ مات کجیں؟ مات شتہ گوار لوگا۔ تئی ماتی گوارا یل دات نکن۔ ہلو بابلے اتکا۔ چونے اماں، جوڑے؟ شکر اللہ، رحم کتا ابا۔ بنے اماں۔ ابا تئی مسافری چون بوتا؟ الحمدللہ، شکر اللہ ءِ۔ اللہ ترا وش بکن۔ سنجی، برات ورگاں بیار بدے۔ اماں، من ورگ مرگ نہ وری۔ چیا ابا؟ منا شما چون نہ کتا کہ من ورگی بہ بی۔ من ورگ نہ وری۔ ابا چی بوتا زانا؟ ابا، تو ترا پریشان مکن پہ ایجن واسطہ۔ ایجن پہ تو جنے نہ بی، 6 ماہ شتا تی حال آنگی۔ اماں من دگہ ہچ نہ زاناں۔ من ہمے جنین لوٹی۔ من رواں مردمے گراں، چست و ایر کناں، من وتی جنا ہمیشی ءَ کاریں۔ شما وت زانے وتی ءَ۔ اماں لالا شو، اگاں بابیا بیاری گڑا من تو چون کنیں؟ اناں من چو نیاریتی، چوشیں ملائی گوں نشتگاں کہ اے جن بہ پدا اے لوگ توکا بنندی۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ چون ئے؟ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ ناکو تو چون ئے؟ تئی طبیعت وش ئے؟ تئی گونڈو مردم وش و جوڑاں؟ الحمدللہ، آرام دے، تو چون ئے؟ ماتری مردم چون ئے؟ الحمدللہ، شکر اللہ ئے۔ تئی کراچی مسافری چون بوتا؟ شکر بوتا، الحمدللہ۔ اللہ وش بکن۔ آ زامات تو ہیری مرچی منی در آتکگے؟ جی ہو، من بوتگوں کراچی ءَ۔ کراچی ءَ وتی مسافری جت و ما ہمیشی دوشی اتکگوں۔ ما اتکگوں وتی چکانی رندا۔ اناں ابا، منا انکار نئیں۔ جن تئی گوما کئے برے گوں، منا اعتراض نئیں۔ ناکو توارے کن، ما اتکگوں رندے، اگاں منا زوری، منی گوما کئے گوں؟ شرے ابا، شرے۔ اماں مہلکا، بیا، بیا۔ جنین، ما اتکگوں تئی رندا۔ تئی پت و راضی ایں، تو تیار بو، من تو رئیں۔ من دوئیں چم کایاں گوں تئی گوما، بلے منی واسطہ کرا والا جاگہے بزور، من تو روی نندیں۔ تئی مات ءُ گوار کرا من نشت کت نہ کناں۔ جنین، منا کرایہ والے لوگ ءِ گنجائش نیست ایں کہ من بے روزگارے اوں۔ بیا منی مات ءِ لوگ ءَ بنے، ما سمجھارینی۔ من اودا نشت کت نہ کناں، بس اے پیسرا تئی مات ءُ گوار ءَ منا مولت کتا وتی لوگ ءَ۔ زامات، منی چک ءَ برے گوں، برگ گوں۔ چلے ہلک کن، بلے وت کن تو۔ جنین، اے گپ من تو جنگا ئے، گڑا من سرپدوں کہ تو منی گوما نیائے گوں۔ گڑا بنے مات پتانی لوگا۔ اناں، چک منی کئے گوں گوں تو؟ تو برو مستریں مردمے زیر بیا، جنا وتی زیر برو۔ بس ٹھیک ہے ناکو، اجازت شما۔ اے نکسیں مردے باریں وتی جنک ءَ مارا دائیں نا۔ میر صاحب، تو گون ئے گوں دنتے انشاءاللہ۔ اگاں نہ دنتے گڑا اے پاچوک ءَ گندی منی دستا ایں۔ دو دانگے من گردن ءَ دیں گڑا زاں۔ سلام علیکم گزی۔ سلام واجہ، تو جوڑ ئے، شر جوڑ ئے؟ شکر الحمدللہ، تو ڈڈ وش ئے؟ زامات ڈڈ وش ئے؟ شکر اللہ ئے۔ واجہ، سرجاہ چیرا کن۔ واجہ سرجاہ بیل، سرجاہ نہ لوٹی۔ واجہ گزی دگہ ہیر وش ئے؟ شکر ایں واجہ، اللہ رحم کتا برابر ایں۔ رحم بکا۔ واجہ گزی ما اتکگاں تئی گورا کاریا۔ منا امید ایں کہ تو منا ناامید نہ کنے۔ نہ کناں واجہ ترا ناامید، تئی کار چی ایں؟ کار منی ایش ایں کہ اے واجہ ءِ جن شمے کرا ایں۔ ما اتکگاں کہ اے واجہ ءِ جنا بدے گوں وتا بارتے۔ تو واجہ من لوگ توکا اتکے، منا اعتراض نئیں۔ آ جنکے تواری کناں بلے زاماتی با۔ تئی عزت ءَ ما کنیں واجہ۔ مہربانی واجہ کہ تو منا عزت بخشات۔ اللہ ترا عزت بدہ منی واجہ۔ شر واجہ، ما شمارا اجازت کناں۔ واجہ۔ ما رواں، بلے مرد جنا بگا کہ مرد دوبارہ پدا تئی شکایت منی کرا میاری۔ شر واجہ۔ وش گڑا۔ شر واجہ۔ وش واجہ، وش، وش۔ منچو مالکا، بیا اماں بیا۔ اماں نند ادا۔ اماں، واجکار اتکے منی گورا گوں زاماتا۔ من گوں واجکارا فیصلہ کتا، تو وتی مردم برو گوں۔ ابا تو زانے من اودا بزگ کناں، بلے تو واجکار گوں ما زبان کتا، من مجبوراں تئی خاطریگی رونگو۔ بلے من سک ترسی۔ اناں مترس، اللہ خیر کن۔ من ساریا بزگ کتا۔ ہچ نبی، ہچ نبی۔ شریں ابا، تو شتر و بہتر زانے۔ برو گوں لوگ و جاگہ شتریں اماں۔ شریں ابا۔ ناکو، ما گڑا رئیں، تو نشتگے۔ جنین، وتی چیزاں بچن بریں۔ بریں کمرہ ءَ گداں زوریں۔ وش ناکوراں۔ اجازت زامات۔ سلامت باتے، ما شتیں۔ شر وش ابا۔ وش ابا جان۔ روگا ئے، شریں کار بکنے، کٹی کٹی مکنے، پائدہ نی۔ وش قرباناں۔ برات موتی نئیت۔ وشی لالا۔ ہاں، کجا روگا تو؟ من لالا روگا، پتا فیصلہ کتا۔ اناں، ہچ نہ لوٹی۔ بری، بری۔ تو چی اوشتاتگے؟ درا۔ شپا زمین سرا، روچ آزمان سرا۔ مبوج آئی گوشے تیوگیں جہان سرا۔ اے انچی وہدی کہ دنیا ءَ کناں وعدہاں۔ بھروسہ انگہ نبی مردم ءِ زبان سرا، زبان سرا، زبان سرا۔ اچھا، ترا گوار گون پیدا کہ زامات کجے؟ واجہانی فیصلہ کو۔ زامات مگل انت ابا۔ یہ ابدال؟ ابا تو بچار 6 ماہ منی گوارے دور داتا، 10 روپی بھی منی گوارا پیش نہ داشتی۔ من وتی گوارے آسا دور دات نہ کناں۔ تو اے ابا اے گپ کتا، تو منی پتے، تو منی واجہ، من ترا نہ گوشاں، بلے من وتی گوارا ہچ وڑا دات نہ کناں۔ ابا تو چکے ئے، تئی دماغ کار نہ کن، بلے میر کرا من بے عزت باں۔ ابا اگاں باندا ادء مصیبتے بیگی، میر کئے تئی لوگ دپا اوشتی؟ نئے نہ اوشتی اوں۔ ادا تو صحیح گوشے منچو۔ ہاں، غلط انت زامات گلینتا، ہاں؟ ادا تو شر گوشے۔ ہاں، من چو نشتگے پریشان، نزاناں ترا جانی نادا گزکا۔ ہما شما مہلکا چون کو کہ پدا اے لوگ توکا بیئے۔ اناں ہچ پریشان مبو، ما انی تئی ہبرا گوہار کرا براں، پریشان مبو۔ ہما تئی دل ءِ خواہش پورا بوتاں، آ تئی مرضی ایں۔ گزک چکا چہ گنتر نہ، بے پکر بو۔ صاحب ہاتون! او صاحب ہاتون! صاحب ہاتون، وشیں حالے۔ چک شو، گزک کرا، گزک وتی جنک ندا، نی من کاراں تئی زاماتی کناں، تو بچا من چونی کناں۔ شریں۔ تو بے پکر بے منی گوار، من تیاراں۔ صاحب ہاتون، باندا وتی سیر چوکاں بدار، ما تیاراں۔ ما وا ہمے روچ لوٹتگاں، ما وا تیاراں۔ نی وشی روچ اتکگاں۔ شریں منی گوار، وشی گڑا من رواں، سیر تیاری کناں۔ ابا تو انچو چیا پریشان کتا، انچو سگریٹ کشگا ئے؟ دائم من سگریٹ ءَ۔ وتی گپ پر برتا گوار کرا، ہبر بس استا، باندا تئی سیر شروع ئے، گزک وتی جنکا بزیری برندی۔ سورا شروع کنے وتی، بلے مہلکا ءَ مٹ نبی تئی گوارزات۔ من شتوں بازار ءَ۔ شر ابا۔ جن سنجی۔ ہاں۔ بیا ادا۔ ہاں جنے، بچا من تئی برات چو راضی کو۔ بیا انچیں کارے کنی، بلی تئی برات گزک جنکے طلاقاں دا۔ اے من شروع چہ دوست نہ بوتا، بس من وتی چکا چہ مجبور بوتگاں۔ اما کہ برات راضی بوتا، گڑا سورا کدی شروع کنے؟ باندا۔ ارے اما، من دزگوارا حال دیاں۔ السلام علیکم گلی چاروکاں، ایش ات کینگ پارٹ 2۔ انشاءاللہ زوت شمے دیما پیداکیں کینگ پارٹ 3۔